Satûnê gila derga min gelek spas. Şabaşa Yılmazê reîsê qedra sergovendîya bavê xwe yê Mehemedê çavên gozana. Satûnê gila derga min gelek spas. Şabaşa Sehîd Osmasa qedra sergovendîya bavê Mehemedê çavên gozana. Satûnê gila derga min gelek spas. Şabaşa Nuredîn Hacı Ebese qedra sergovendîya birayê xwe bavê Mehemed. Satûnê gila derga min gelek spas. Şabaşa mezin boca seqata sergovendîya bavê xwe bavê Mehemed. Çavên gozana. Satûnê gila derga min gelek spas. Şabaşa Nuredîn Lezgînê Hacı Şerî seqata sergovendîya bavê Mehemed çavên gozana. Gelek qirate gelek spas. Şabaşa Mame Cangir, Cangir Hacı Ömer, Cangir Başkan Seqat Ram. Sergovendîya birayê xwe bavê Mehemed. Gelek qirate sesira. Şabaşa Ferhadê Lezgînê Hacı Şerî seqata sergovendîya bavê xwe bavê Mehemed. Gelek qirate sesira. Nuredînê Lezgînê Hacı Şerî seqata sergovendîya bavê Mehemed çavên gozana. Satûnê gila derga min gelek spas. Aha! Şabaşa Mame Mehemedê Enwer ji bindê Hosya Seqadra her du çavê Mal Xalid Xweş Hosyan Asî Kur Xalid Xwe Doxano Kur Xalid Xwe Hesen gelek qirate sesira. Aha! Cayızındır hekari, Leydi cahur neriyeni. Cayızındır hekari, Cahur neriyeni. Hem cihendir bir kere, Vekberhin Kur'an gari. Hem cihendir bir kere, Vekberhin Kur'an gari. Mezegül hamudine, Kurdistan mayerdenge. Beyazına hazım ciya, Hazım ezmedene. Beyazına hazım ciya, Hazım ezmedene. Şabaşa Mame Zava Abdullah Salih Seqadra çavên gozana. Sergovendîya Mame Mehemed û Kur'an Emî Davetiya. Dostan gila derga min gelek spas. Şabaşa Mame Bükê Mehmedê Xalidê İsa Seqadra Keybaşa Bîtû Zava Keybaşa Dilhînya. Dostan gila derga min gelek spas. Şabaşa Ahmed Abdülkerim Seqadra sergovendîya Mame Mehemed. Gelek qirate sesira. Navet ciyayısında, Didna ben hazım cede. Haviçem mukam yeter, Derman dikenli gül. Haviçem mukam yeter, Derman dikenli gül. Mezekin hemidine, Ley Kurdistan mayevtene. Bevazna gazim jiyan, Led gazim ezmirine. Bevazna gazim jiyan, Gazim ezmirine. Hadi Raşid. Şabaşa Cesur Hacı Seqadra sergovendîya Mame Mehemedê çavên gozana. Satûnê gila derga min gelek spas. Şabaşa Reîsê Dirayînê Xalê Adnan Seqadra sergovendîya Mame Mehemedê Keybaşa Hemûdê Hîlya û Keybaşa Mame Cemîl. Satûnê gila derga min gelek spas. Şabaşa Mamoste Nazar Sediq Yıldırım Seqadra Gomenda Reîsê Dirayînê Xalê Adnan Yıldızê Gomenda wî Cemaat Satûnê gila derga min gelek spas. Yare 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 mehbub yare. Yare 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 yare. Yare. Burhan و جماعت گرفتار دست سلام. مراد رمضان سقط فرادنا رئیس دلان خال عدنان و جماعت گرفتار دست سپاس. سرحد نزدیک سقط فرادنا رئیس دلان خال عدنان و جماعت گرفتار صبر دل در سپاس. شبا جان مصطفی نزدیک سقط فرادنا رئیس دلان خال عدنان و جماعت گرفتار صبر دل در سپاس. عدنان جمیل الدیسا سرقدر که بچه احمد رینیا سرقدر امام محمد و خیرات نامی دعوتیا به انصاف من گل بودیاری گل فراد گل اکسپاس. شباش زمان زمان دیوان مشورا امین المسرقدر حاضر آرزو همی دعوتیا سر من گل به انصاف من گل داری گل اکسپاس. زمان زمان زکی سرقدر شام بیگو زمان فرادنا رئیس دراینه خال عدنان گلم فراد گل اکسپاس. سعید اوسا سرقدر حاضر بینا یا شار ویدیو پرودکسیون امین بالو دستخوش کامیرای هر بجی سعید اوسا خیل بی. شام گزانا صدر گردن گرم گرک خاص. شما شام مصطفی لازگی سقط سرگمدیا باب خوامام لازگی رو دست ملاوی جماعتاوی صدر گردن گرم گرک خاص. شاهین اسم سقط سرگمدیا خالق لازگی به جماعت دیگر دو گرفت برد یا سسر اوزان شما. شما جان نازم سقط را دبوید یا برای خواه هر بچاوین عگیز صد منه گنه در گابن گرک سپاس. بابر لشک سقط را دبوید یا عگیز گرفت برد یا سسر اوزان شما. سرگمد یا خانه لزگی سسر اوزان شما باشنا. شباز خانه لزگی سرچاپیاما ربر گامنده سرگمد که باشیا خانه جمیلو چاوه میگوزاما صد منو گیره در گامن گرک سپاس. شباش مسعود خوشا سقط را سرگمد یا خانه لزگی نو هر دو چاوه که باشا من خواهی جمیلو همین دعوتیا گرم برده گرک سپاس. کنفنسیون گران یلماز سقط را چاوه میگوزاما فرات همین دعوتیا صد منو گیره در گامن گرک سپاس. شباش شاهین شرم و مهراب سقط را که باشا خاله جمیل و چاوه میگوزاما دیسا شاهین شرم و مهراب سقط را که باشا مام جمیل گلم غلط سسرا و سرساما. خالق و اسما ندم. Bitim çarçeke xwed xewe bitim. Şabaşar Yakup Zagadra Çavin Özgür. Son mene giradar yadın direkt spas. Şabaşar Süleyman Ahmet İsa. Şarama Helal Zagadra. Keyfaşiya. Xale Cemil Çavin Gozama. Xar Zaytqa. Her du Çavin bir Gozama. Son mene giradar yadın direkt spas. Şabaşar Şahin. Şoğlu Dara Kom Feyselci Zagadra. Çavin Gozama. Gelip kırak sesini al sarçama. Şabaşa Reis Edirayne Xali Adnan Sakatma Çavim Gözadaki Başa Xali Cemil Biradinami Davetiya İnsan Rengine Dargahım Bir Esas Şabaşa Muhtar Edaran Muhtar Enver Sergada Çavim Gözada Biradinami Davetiya Sergamendiya İbrahim Lezgin İnsan Rengine Dargahım Bir Esas. Şabaşa Bismillah Cebrail Hamasa Kadra Çavim Gözada Sergine Kamendi Sergine Giradar Kalbi Bir Esas. Beşeret Halit, hene düküret Halit, hene turninin beyza, dene kurninim beyza, dene peş peş tavabe, dene peş peş tavabe, dene Halit o esma, dedim şere sar esma, dedim Halit o es Halit'im. Şere sor ez Halit'im. Şere sor ez Halit'im. Şabaşa Veli Muhammed Canlı Sakadra Sardovadia Brahim Özgür Canlı Gozama Sabırı Giradar Gelin Bir Esmas. Şabaşa İsmi Hacı Abdullah Sakadra Sardovadia Lezgin Keyfaşa Mami Cemil Sabırı Giradar Gelin Bir Esmas. Şabaşa Ahmet İsmi Sakadra Keyfaşa Mami Cemil Sabırı Giradar Gelin Bir Esmas. Disa Amere Kemer Sergadra Keyfaşa Mami Cemil Çavim Gozama Sabırı Giradar Gelin Bir Esmas. Disa Ahmet İsmi Sakadra Keyfaşa Mami Cemil Sardovadia Lezgin Sabırı Giradar Gelin Bir Esmas. Şabaşa Azeli Sakadra Sardovadia Brahim Lezgin Keyfaşa Mami Cemil Çavim Reis Edirayne Xali Adnan Sabırı Giradar Gelin Bir Esmas. Şabaşa Sara Sakadra Sardovadia Babi Xav Xali Xav Keyfaşa Xali Cemil Sabırı Giradar Gelin Bir Esmas. وقت شاقه میره وطن میر زینی و میره وطن. وقت شاقه میره وطن میر زینی و میره وطن. او خدان مراسلنا چیزی حیا گریه گوین. Şabaşa Mehmet Sakadra Sardovadia Brahim Lezgin Çavim Gozama Sabırı Giradar Gelin Bir Esmas. Kökani Muhtar Enver Sakadra Sardovadia Brahim Lezgin Çavim Gozama Sabırı Giradar Gelin Bir Esmas. Şabaşa Brahim Şahar Sakadra Sardovadia Brahim Lezgin Çavim Gozama Sabırı Giradar Gelin Bir Esmas. Şabaşa Çekar Başkan Sakadra Sardovadia Brahim Lezgin Çavim Gozama Brahim Lezgin Sabırı Giradar Gelin Bir Esmas. Şabaşa Reis Edirayne Xali Adnan İsa Sakadra Keyfaşa Ahmet Erginler Çavim Gozama Keyfaşa Xali Cemil Sabırı Giradar Gelin Bir Esmas. Bir daha bas gir zere zere doyin bejin ve. بيجن امير نازاكن يزهر بسر بيدي كان. Bir bahas kir bu amara Tünezim kevara hara Ezebim ve daha zirve Uçmana der zire zere. شبا شعمل رمضان رمضان قطاس سرقدر سرگمندیا برای لزگینو همی گومندیا و سر من گومندی سر من گیره داری ابن گرک سپاس. شبا شاه جمیل کنه جل سرقدر سرگمندیا خالق و لزگین گلف برات یسا سرال سر شما. شبا شاه برای عثمان سرقدر سرگمندیا برای لزگینو شامی بده ساما سال من گیره داری ابن گرک سپاس. ساما ساما عجیه بزگینی سرقدرام که خوشیا داره جمیل و چامی بده ساما سال من گیره داری ابن گرک سپاس. شبا شاه لزگینی مامی سرقدر که خوشیا مامی جمیل چامی بده ساما سال من گیره داری ابن گرک سپاس. شبا شاه سرچوک سرقدر سرگمندیا بابا خالزگین و چامی بده ساما که خوشیا خاله جمیل دوستان من گیره داری ابن گرک سپاس. چون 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 هر بچی یا چار بینا پرودکسیون هزم از عمر شاد بابک وزنا بجم باش. جبای دولت رومیان از نادم یگلم زده باش. امیر هستی من دلگاهیان لشکر شمدی بوگریه وان. اگر دیوانه دیودهی ها من غصه میره بوتان. شبا شاه امین حجی عبدی سرقدر را که خوشا خاله جمیل چامیم گزاما ساب من دینه درگاه بنگل سپاس. شبا شاه لزگین امامی سرقدر که خوشیا خاله جمیل چامیم گزاما ساب من دینه درگاه بنگل سپاس. حیوانه خانه خانه ماشالله بدر خانه. حیوانه خانه خانه ماشالله بدر خانه. فتح بگ تجدوانه ماشالله بدر خانه. های کشت و دیوانه ماشالله بدر خانه. لزگین آقای سرقدر را که خوشا خاله جمیل چامیم گزاما ساب من دینه درگاه بنگل سپاس. نمیدونی حجی آقای سرقدر را که خوشا خاله جمیل همی گامدیا ساب من دینه درگاه بنگل سپاس. شبا شاه اوکانی رئیس سرقدر را سرگامدیا خاله لزگین همی گامدیا چامیم گزاما ساب من دینه درگاه بنگل سپاس. جمیل کل کل سرقدر را سرگامدیا خاله خواه چامی لزگین و چامی گزاما ساب من دینه درگاه بنگل سپاس. جمیل شبا شاه شبا شاه محمد خالد عیسی مامه بیتی سقاطه سرگامدیا خاله لزگین و چامی گزاما ساب من دینه درگاه بنگل سپاس. جمیل گلان عیسی سقاطه سرگامدیا خاله لزگین و چامی گزاما ساب من دینه درگاه بنگل سپاس. فتح بگ ماشالله بدر خانه. شیرین کشان بنخواه ماشالله بدر خانه. چوبم دیه بتونافه ماشالله بدر خانه. فالان آنی به دست خواه ماشالله بدر خانه. حیوانه خانه خانه ماشالله بدر خانه. حیوانه. زر یه برزه بوی یه ونده بوی یه تو دیدی بزنم بلاد تسلیمی مبکن شبا شا سراز قدر بمن یا محمد ابراهیم خان یا عبدالله قصص ناصر جامد. شبا شا برای سراز قدر که باشیان خاله جمیل و شانم گزامه صاف منگیره در یابن گلک باز موضوع Değerli misafirler, altın bir kemer kaybolmuştur. Gören ve duyan varsa biz ama bize teslim etsin. Şir. Şirvani ya ve şume Dille Barzan menteka Barzani ya ve şume Şeladı zementeka Rekani ya ve şume Amediye menteka Küçülesi ya tekdaşo Nevde ho ke evde ho Kaldesti ya ve şume Ve uzağı ke vcesindi Amerni ya yar heybe Tev heybete halangir Tibrumete yar heybe Tev heybete halangir Tibrumete maşallah Şev zahmete şirine Ne şerbete her rote Ne malate serhanına Van çavinte sıralan Bejim vote sıralan Bejim vote bendegimin Bendegijete dur yamin Şu dunyate شبا شبرای صادق صادق محمد صغدرا که شاغل جمیل و حمید الهیدیا ملیون کیله داری گرفت مگل اسپاس شبا شبا به زمان خال جمیل. سرقدا سرقدا موتوری سو چامیم گزاما. خلال دل حمید الهیدیا دوستان من گیره داری گرفت مگل اسپاس شبا شبا سمیرا خوش گزاما سرقدرا چامیم گزاما میگم مندیا. سرسان من گیره داری گرفت مگل اسپاس شبا شب شیار حالی سرکان. شهر ما بود میساقا چاوت گزاما صد من گره در خیر مگل اسپاس شمبر آزاما خوشکان مریم سقاد را. چاوت میگزاما میداوتیا گلم خیر مگل اسپاس دیتا سالقه محمد سقاد را که باشیا. خاله جمیل و چاوت میگزاما همه درینیا ملیار گره در گره خیر مگل اسپاس شباشا رئیس برای خاله عدنان سرقاد را. همه درهینیا و سرگامدیا برای امین امین المترو میوانت قشوراتی که باشی همه درهینیا و تفاقی آوا 2 میلیار که نداری گرفتر به انگلس باس. و شومه در درشی منطقه قرآنیا و شومه گرسمی منطقه. شیروانیا و ریداشو کم باگری منطقه آکرهیا و شومه و دینارت منطقه زباریا تکداشو نو بزل منطقه وانزدیا و شومه مام خلیفه منطقه کاروانیا و ساتم روان دزی منطقه دول مریا و شومه و چومان منطقه بالکی یا تگداچو ناسیدکا منطقه برادوسکی یا چمنته قانوچی یا من یارکا خونه یا چمنته قانوچی یا من یارکا خونه یا یار هیبه تو هیبه خانوان گیر دیل رومته چه زحمه تو شحمه تو چه زحمه تو زحمه تو شیرینه نشربت هر روته ممانات سرخانه را وان چامین تسرانان بیجم ماته بندگ من بندگ جته. کلمه من از بارم دیرایی در رب بلا ویب کبن دیرایی بلا ویب کبن در رب کبن 73 EC 380 73 EC 380 plaka baş sahibi. Az barım derya geldi ve zamanı sahibi. Şabaşa Muhammed'i Envar Şükürde Hüsnü Sakat'a Kebaşya Mehmet Cemil her du çavê Muxtar İstibo Ayalevi صد من گیره در خیر بنگلش باز. شباشا اکرم آیدمی سقاد را چاوی مگزاوه که باشا خاله جمیل گراد رامی داوتیا 200 من گیره در گیره بنگلش باز. خوشکان زاوا زلیخا سقدرا چاویم گزاوا گراتن امی داوتیا دوستان دیگه درگاه بدلک سپاس. شما بازا همه سقدر امی داوتیا چاویم گزاوا خیر بی. ولی محمد جانگی سقدر سر بلگا که باشیا مام جمیل دوستان بلگیره در خیر بگلک سپاس. Yani acaba sistem saniye 72 73 Bölge Müdürü, Şırnak Bölge Müdürü Bahattin Aydemir, Hemidarım Dilevime. Oh, ya muşivayan hamre, meşire romani و da kelmani و da kelmani, طبق يادون روعية، ونحيون الإسلامي و da قلباني و da قلباني، يا مشيوان حمرة، مشيرة روماني و da قلباني و da قلباني، طبق يادون روعية، ونحيون الإسلامي دا كلماني و da قلباني، تيرشش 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 وركتشك ودمش بمش كلمجنك حاصلش وانا واسكرم ومسلو زرمش كلمجنك حاصلش واسكرم ومسلو زرمش. شباشا حسین حسن سقدر قسمان رفاق صادق و گمنداوی صد بلگیره درگاه بدلک سپاس. شباشا عمر تمر سقدر که خوشاقال جمیل و حمد الهینی و سر بلگوندی 300 بلگیره درگاه بدلک سپاس. سر بلگوندی فراد نامی دولتیا صد بلگیره درگاه بدلک سپاس. حکمت احمدی سقدر که خوشاقال جمیل و چانین گزاقا 300 بلگیره درگاه بدلک سپاس. شباشا صادق جارادی سقدر که خوشاقال جمیل و چانین گزاقا میدولتیا بدیار انگیر بدیار گرم بدلک سپاس. شباشا رئیس دراین خانه عمدان سقدر احمد الهینی که خوشاقال چانین گزاقا که بدیار که بدیار گرم بدلک سپاس. Süleymanı, Süleymanı, Kurmancı Ansorani,